السلام علیکم ناظرین، امید ہے تساں بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ اور اج میں آیا ہاں جناب ایک تحصیل سماہنی نے ایک بہت ہی خوبصورت اور منفرد مقام پر، اور اس نا جناب تہانوں تعارف دسنے آں۔ تحصیل سماہنی، وادی سماہنی بہت ہی خوبصورت مقام ہے، اور جس کی جناب تکنے واسطے گجرات، میرپور، سیالکوٹ اور دیگر علاقے تو بھی جناب سیاح آونے۔ اساں خود بھی اکثر جلے ساڑا موڈ ہووے، اساں بھی اتھے جناب وزٹ کرن آونے آں، کیونکہ جگہ ایسی ہے۔ اگر کیمرہ مین تساں دسن تے دیکھو چیڑاں کتنیاں نے اتھے، پہاڑ نی چوٹیاں پر جناب گھنا جنگل ہے اور ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے۔ اس وقت اگست نا مہینہ جا رہیا، لیکن ٹھنڈک اور ہوا اتھے کافی ہے جناب، جس توں اے اندازہ ہونا کہ جگہ کافی جناب خوبصورت ہے اور ٹھنڈی بھی ہے اور سیاحت واسطے بہت ایک اہم درجہ رکھنی ہے۔ اور اج جناب پوائنٹ نی طرف آونے آں کہ جناب میں آیا ایک ایسے مقام پر، تساں نا یقیناً اس علاقے نال تعارف ہووے گا یا نہیں، انہیں وی چلو اساں دس چھوڑنے آں۔ سکس موڑ اس جگہ نا ناں ہے۔ بہت پہلے توں اساں اس نا ناں سکس موڑ ہی سنیا، اور کوئی اس جگہ نا ناں نہیں۔ تے مزید اگے چل کے اساں تساں اس جگہ نا تعارف کرانے آں۔ بہت ہی خوبصورت جگہ ہے۔ اس جگہ روڈ ٹرن لے رہی ہے اور روڈ اے ہے جڑی بھمبر تو سماہنی آ رہی ہے۔ تے جناب، دیکھو تساں کشمیر نا جھنڈا سکس موڑ پر پینٹ کیتا گیا۔ اگے چل کے میں تہانوں دسنا کہ اے کتنا عرصہ پہلے بنایا گیا سی اور کس نے بنایا سی۔ یقیناً یادگاری تختی کوئی نہ کوئی اتھے لگی ہوسی، چیک کر کے تہانوں جناب دسنے آں۔ یادگاری تختی سر، ناظرین، یادگاری تختی تے کوئی نہیں لگی، لیکن پھر بھی اس نا جڑا اساں سنیا یا اساں پتہ چلیا، او یہ ہے کہ پاکستان آرمی نی 6 انجینئر بٹالین نے اس نی تعمیر کیتی سی۔ اور پہلے تو یہ کافی خستہ حال سی، تھوڑا پچھلے دناں وچ کہ لوگ چڑھنے رہنے سن، تھوڑی ٹوٹ پھوٹ نا شکار سی۔ نظر آ رہیا ہے اتھوں اساں کہ تازہ تازہ سیمنٹ وغیرہ لایا نے۔ اور پہلے اس نو سیمنٹ لایا گیا، پھر پینٹ کیتا گیا۔ تے کیونکہ لوگ اس پر چڑھنے سن، اوپر چڑھنے سن، دوسرا اس کی کافی عرصہ ہو گیا سی تعمیر ہوئے ہیں، تقریباً 30، 35 سال نے لگ بھگ ہو گیا اس کی تعمیر ہوئے ہیں، اور یہ ٹوٹ پھوٹ نا شکار سی۔ اس نا پتہ تے تہانوں چل گیا کہ تعارف سارا ہو گیا۔ اس نی خستہ حالی کی دور کرنے واسطے جناب وادی سماہنی نی ڈب ویلی نے ایک نوجوان ثاقب مجید ہے، اس نے بیڑا اٹھایا، اس نے اعلان کیتا کہ میں اس نی جناب رینوویشن کراں گا۔ اس نے جناب اس نو تھوڑا سیٹ سوٹ کیتا، اس نی کنکریٹ وغیرہ لائی، پھر پینٹ کیتا، اور اساں اس کی جناب خراج تحسین پیش کرنے آں کہ اس نے وادی سماہنی نے حسن وچ اضافہ کیتا۔ ہن پہلے وی اتھے لوگ بہت زیادہ پکچراں بنانے سن، ویسے تساں دیکھیا ہوسی موٹر سائیکل وغیرہ کافی اتھے کول کھڑے ن، جڑے لوگ اتھوں گزرنے ن، او پکچراں بنانے ن، تھوڑی دیر اتھے سٹے کرنے ن۔ تے ہن جدوں اے کشمیر نا جھنڈا اس پر پینٹ کیتا گیا تے مزید اس علاقے نی خوبصورتی وچ اضافہ ہو گیا۔ اور ایک دفعہ پھر میں جناب اس علاقے نے جوان ثاقب مجید نا جناب بہت شکریہ ادا کرنا، اس تحصیل سماہنی نے حسن وچ اضافے واسطے ایک بڑا کردار ادا کیتا۔ اور اے جناب گل بڑی خوش آئند ہے۔ تساں دیکھ رہے ہو کہ وزٹر جناب جیڑا اتھوں گزرنا بندہ، چاہے اس علاقے نا ہے یا نہیں ہے، او اس جگہ جناب لازمی تشریف لانے ن۔ بھائی صاحب، تھوڑا کیڑا چینل ہے، اساں اسی سبسکرائب کرساں۔ آؤ جی، آؤ، دساں بچوں میں سیلفی۔ یہ تو الٹا چھ نظر ہے۔ ادھر تک کوئی۔ میں یہ گل ریکویسٹ کراں گا سارے ویورز کی، جڑے تساں آوو گے اتھے انہاں وی کی، اور جڑے نہیں آون لگے، وہ مزید لوکاں وی کی اس گل نا پتہ ہوئے کہ اے کشمیر نا جھنڈا ہے، ساڈی ریاست جموں و کشمیر نا جھنڈا ہے۔ تے پہلے تے اس پر لوگ اوپر وی چڑھ گئے نا، تے تصویر وغیرہ بنا لینے سن، لیکن ہن اے ساڈا جھنڈا ہے، اے ساڈی پہچان ہے، ساڈی عزت ہے۔ تے ساریاں اگے ریکویسٹ ہے کہ اس نے اوپر کوئی بندہ نہ چڑھے، اس نے نال کھڑے ہو کے تصویر بناؤ جناب، ادھر بیٹھ جو، ادھر بیٹھ جو، درمیان وچ کھڑے ہو جو، بیٹھ جو، لیکن اس نے اوپر نہ چڑھے، اس نی حفاظت وی ہے، دوسرا ایک جھنڈے نی قدر عزت وی ہے۔ تے جناب، اج نے ولاگ نا اساں اینڈ کرنے آں۔ تے بہت شکریہ، اللہ حافظ۔